السلام صلوات۔ صلواتک علیہ وعلیٰ آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا، حتیٰ تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد، صل علیٰ محمد وآل محمد، وعجل فرج آل محمد، صلوات۔ نجات کی جب اپیل کرنا، حسین کو ہی وکیل کرنا۔ اللہ تہانوں رنگ لاوے یار۔ سید دا حکم ہئی، ݙو بھراواں دا حکم ہئی، ہک ممتاز پیر دا، ہک بھائی مرتضیٰ دا۔ کیونکہ جتھوں شروع کیتی ہن، اتھے بھائی مرتضیٰ بانی ہن، کبیر آلے توں۔ اوہدی مہربانی، پنج ست ذاکر ممبر تے ہن، میں ڳیا تاں اس آکھیا، "ان پڑھݨ دیو، باقی کوئی پڑھے نہ۔" جناب دی زیارت ہو ڳئی، نوکریاں ادا کردے کردے آئے ہاں، پھر اڳلیاں رات وی تہاݙے اس دھرتی تے نوکریاں۔ نجات کی جب اپیل کرنا، حسین جیسا وکیل کرنا۔ ہو سر کے بدلے حسین ملتا تو زندگی نہ طویل کرنا۔ ہائے۔ شاباش، شاباش، شاباش۔ پچھلے نہیں بولے، ہتھ اچے، حیدری۔ 3 شعبان کو جبریل نے یہ اعلان کیا۔ ہتھ کھولنا جی۔ عرش والو یہ حسیں نور بکھرتے دیکھو۔ جبریل آہدا ہے، تم نے قرآن کی تنزیل کے مناظر دیکھے، اب محمد پہ محمد کو اترتے دیکھو۔ ہائے، ہائے، ہائے۔ اچا نعرہ حیدری۔ ہائے، ہائے، ہائے۔ میں صدقے جاواں۔ کیا کمال مجمع بھائی۔ امام حسین تہانوں ہور عزتاں دیوے، بی بی تہانوں عرشاں دے رنگ لاوے، پاک سیدہ تہانوں نظر بد توں بچاوے۔ لائیو چلا رہے ہن کیڑھے جی؟ بھکر عزاداری، حسنین مجالس۔ دنیا ویکھ رہی ہے، لیکن دنیا تیریاں شکلاں ویکھ رہی ہے، حسین تیری نیت ویکھ رہے ہیں۔ تو اڄ کچھی دی دھرتی تے حیدری آمد امام حسین پڑھݨ دا موڈ ہے، کیونکہ میرے بھائیاں دی محنت ہے۔ قصیدہ شروع کر رہے ہیں، کوئی وقت ضائع نہیں کر رہے، قصیدہ شروع کر رہے ہیں۔ اور اس قصیدے چ امام حسین، اور میرا عقیدہ ہے کہ اس قصیدے چ امام حسین دی آمد تے سݨو گے نا، ویکھو گے نہیں۔ سݨو گے تے سہی، بٹ دیکھو گے نہیں۔ اور جے ویکھو گے اس واسطے ہی، اس شرط ہے جدوں بندہ نیت نال ویکھے۔ پڑھیے جی قصیدہ، سوہݨی صلوات پڑھو میرے حسین دی ذات تے اچھو۔ پڑھیے جناب قصیدہ، ساریاں دے موڈ ہے جی۔ آ محمد کے سجدوں کا بن کے صلہ، زمیں پہ حسین آ گئے۔ سید حیدری۔ میں کچھی چ پیا پڑھدا، میں جہالت نہیں پیا پڑھدا۔ قابو ہو کے ٻہݨا، میں لفظ لفظ تے غور کریں، میں پیا آہدا، محمد کے سجدوں کا بن کے لگے پڑھن سب بت کدے لا الہ، زمیں پہ حسین آ گئے۔ ہائے میں صدقے جاواں، ہائے میں صدقے جاواں۔ سید اڄ ڳل شروع ہوئی ہے، آؤ میں ہک وکھرے رنگ نال 3 شعبان پڑھاں۔ زندگی ہو ڳئی تہانوں ذکر سݨدیاں۔ بابا جی ڳل وکھری ہووے تے دعا وکھری ہووے۔ آؤ میں تہانوں امام حسین دی آمد سݨاواں۔ ڳل وکھری کراں، توں سر ہلاویں، بادشاہ ڄاݨے توں ڄاݨ۔ 3 شعبان ہے، خوشی دا ݙیہاڑے، میں پیا آہدا، یہ ہے واقعہ 3 شعبان کا جب مصلے پہ آ کے عبادت کی خاطر۔ قابو ہوݨا، قابو ہوݨا، شہزادیو، جوان میرے ویکھݨ والے۔ مصلے پہ آ کے عبادت کی خاطر، جوں ہی سیدہ نے بچھائی ردا، زمیں پہ حسین آ۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ جناب جواب لکھنؤ ہے۔ ہتھ اچے، حیدری۔ پھر ٻولے حیدری، پھر ٻولو حیدری۔ جونہی سیدہ اڄ 3 شعبان، جیڑھا گھر چوں نکلے، مثال ݙے رہیا، جیڑھا مومن دوسرے مومن دے متھے لڳا، اس آکھیا مبارک ہووے۔ ہے یا کوئی نہ؟ بھائی پچھلے، ہے یا کوئی نہ؟ حسنین مجالس، میرا شہزادہ کیمرہ موڑیں، میں مبارک سݨاواں۔ اگر بابا جی اے مبارک انج پہلے سݨی ہووے، آکھیں سݨی ہے یار، دوبارہ نہیں پڑھساں۔ مبارک وکھری ݙیواں۔ تے بستی محمد علی گرد و نواح دے عزادار، میرا اپݨا وطن سمجھو بھائی، مرتضیٰ دا گھر ہے، میرا گھر ہے۔ منبر تے کھڑا، اگر وکھری ہووے تے توں نہ ٻولیں، توں ڄاݨ ٻارہواں ڄاݨے۔ زمین نہ ملیں، شامل ہو جاؤ۔ اڄ تہانوں نال رلا کے ہک مبارک دنیا دار نوں نہیں پیا ݙیندا، تے میں مبارک ݙے کے پیا آہداں، تیرے واسطے سر کٹاتا رہے گا جو سجدے سے تجھ کو بچاتا۔ ہائے ہائے، شاباش، شاباش، ہتھ اچے، لبیک یا حسین۔ شاباش، شاباش۔ اچا ٻولو حیدری، پچھلے ٻولو حیدری، تیرے وا۔ رب پہلے قانون بݨایا ہے، اوندے دل وچ چین چا رکھیا ہے، ول رب ہک آئین بݨایا ہے، اوندا نام حسین چا رکھیا ہے۔ میں صدقے جاواں، تیرے واسطے سر مبارک ہو تجھ کو بھی میرے خدا، زمیں پہ حسین۔ جشن شروع ہے، لیکن جشن اجے پڑھݨا ہے، اجے تو شروع ہے۔ ہاں، مبارک ہو تجھ کو بھی میرے خدا، زمیں پہ حسین آ گئے۔ مبارک ہو تجھ کو بھی میرے خدا، زمیں پہ حسین آ گئے، آ گئے۔ مبارک ہو تجھ کو بھی میرے خدا، زمیں پہ۔ غازی دے علم دی قسم ہے، زندگی بھر سݨدا راہویں، زندگی بھر ٻولیں، محشر دی فجر تک وی ٻولیں، میرا شعر وݙا ہے، تیری داد تھوڑی۔ اڳلے سال جدوں 3 شعبان ہوئے گا، جیندیاں دیاں ڳلاں، جیندے رہے، اگر حکم کیتا تے جے اس پاسے ہویا تے نوکری ادا کرݨ لئی آیا، یاد کرو گے بھئی ہاں سید شعر پڑھ ڳیا۔ کوئی ہور پڑھیا تے کم از کم جے توں انصاف کر سڳدا ہوویں، ٻاہر کھلو کے ہک دوسرے نوں آکھیں، یار شعر او صاحب پڑھ ڳیا۔ مینوں ویکھ، بندہ کپڑے اچھے پا کے ویسے ہی گھروں نکلے نا، تے نال والا پچھدا، خیر ہے؟ میں سچ پیا آہداں، او خیریت ہے؟ او بندہ آہدا، یار فلاں جگہ تے شادی، مثال ݙے رہیا، فلاں شادی تے جا رہیا، تاں ذرا اچھے کپڑے پا۔ اچھا ٹھیک۔ ویسے بندہ کپڑے پا، کجھ وی نہ ہووے تے بندہ انہاں دے، خیریت ہے؟ اڄ بڑے کپڑے شپڑے، بڑا سوٹڈ بوٹڈ ہو کے، فریش ہو کے کدھر جا رہے ہیں؟ کتھے اڄ 3 شعبان، کیویں سمجھا لواں؟ اس توں اڳے میرے کول مثال ہی نہیں۔ 3 شعبان ہوئی، ہویا کیا ہے؟ فرشتے مدینے کو جب جا رہے تھے تو فطرس نے پوچھا کہ سب خیریت ہے؟ بندہ شیعہ ہی ہے جیڑھا نہیں ٻولیا۔ ہتھ اچے ٻول، حیدر۔ علی لال قلندر۔ میں صدقے جاواں، میں صدقے جاواں، فرشتے مدینے کو جب جا رہے تھے تو فطرس نے پوچھا کہ سب خیریت ہے؟ فرشتے مدینے کو جب، تو فطرس نے پوچھا کہ سب خیریت ہے؟ سبھی نے کہا تو بھی جلدی سے آ، زمیں پہ حسین۔ بھتیجا میرا، اے ویسے ہی بھائی مرتضیٰ میرے حوالے کیتا ہے۔ او آہدے سمدیاں بمدیاں تینوں یاد کردا ہے۔ اے میرا پتر ہے۔ او انعام پیا ݙیندا ہے۔ امام حسین دے منبر تے کھڑا، شہزادے ہݨ کیمرہ موڑدا ہاں، پہلا شعر پیا پڑھدا۔ اس مہینے خوشیاں ہی خوشیاں، خوشیاں ہی خوشیاں۔ او میرے بھائیو، کسے نوں تکلیف ہووے تے دروازہ کھلا ہے، او جا سڳدا ہے۔ جیڑھا خوش ہو سڳدا ہے، اس مہینے چ ہے کیا؟ میں منبر تے پیا آہداں، یہ عزت کا مہینہ، یہ عظمت کا مہینہ، یہ عزت کا مہینہ، یہ عظمت کا مہینہ، یہ مخدوما تیرے منکر پہ لعنت کا مہینہ۔ ٻولو، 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 ٻولو۔ میں تاں تیرے مزاج نوں ویکھ کے شروع کیتا ہے۔ ہتھ اچا ٻول، حیدری۔ پھر ٻولو، حیدری۔ یہ عزت کا مہینہ ہے۔ شاباش، شاباش۔ یہ عزت کا مہینہ، یہ عظمت کا مہینہ، یہ مخدوما تیرے منکر پہ لعنت۔ اسی میں ہر طرف دیکھی دو عالم کی خوشی ہم، اسی میں ہر طرف دیکھی دو عالم کی خوشی۔ علی کے در پہ دیکھے ہیں نبی ہم نے، ولی ہم نے۔ علی کے در پہ دیکھے ہیں نبی ہم نے، ولی ہم نے۔ ملائک جس کے در تھے بن گئے تطہیر کے دربان، یہ شعبان، یہ شعبان، یہ شعبان۔ جیو۔ علی علی، ٻولو۔ علی علی۔ علی علی۔ علی علی۔ علی۔ جیو۔ حیدری۔ کھڑا ہو ویرن، کھڑا ہو۔ ایݙا سوہݨا جو نعرہ لوایا ای۔ شعر پڑھ جاواں، اللہ دی قسم ہے میرا دل کوئی نہیں۔ کھڑا ہو جا لالا، کھڑا ہو جا، کھڑا ہو جا، کھڑا ہو جا۔ شعر میں تیرے واسطے پڑھدا، شالا تیرا مجمع ٻولے، جتنا انعام آکھ میں ݙے سڳنا، کیونکہ تیرا ویر ہاں، توں امام حسین دا عزادار ہے، تیری جتی دی دھوڑ میرے سر دا تاج ہے۔ مہینے دی ڳل ہو رہی تے میں پیا آہداں، بتاؤں کیا تمہیں لوگو کہ یہ کیسا مہینہ، ماہ شعبان کا دشمن زمانے میں کمینہ۔ ہائے، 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 ہائے۔ ہتھ اچے، حیدر۔ علی لال قلندر۔ میں صدقے جاؤں، بتاؤں کیا تمہیں لوگو کہ یہ کیسا مہینہ ہے، بتاؤں کیا تمہیں لوگو کہ یہ کیسا مہینہ ہے، بتاؤں کیا تمہیں لوگو کہ یہ کیسا مہینہ ہے۔ ماہ شعبان کا دشمن زمانے میں کمینہ۔ ماہ شعبان کا دشمن زمانے میں کمینہ ہے، ماہ شعبان کا دشمن زمانے میں کمینہ ہے، ماہ شعبان کا دشمن زمانے میں کمینہ ہے۔ اسی میں باپ کی زینت، اسی میں ہے ولیہ، اسی میں باپ کی زینت ہے ولیہ، اسی میں پاک غازی اور حسین ابن علیہ۔ ہݨ پتہ لڳݨا ہے، ہݨ، ہݨ۔ اڄے تے سوکھے شعر ہن، اڄے تے سوکھے شعر ہن۔ اس شعر دے ہک ہک لفظ تے جیڑھا نہ ٻولیا، او سمجھیا جے بھئی ٹکر لئی آیا ہے۔ جشن توں بعد جے لنگر ہویا تے لازمی کرے گا، ہے نا لنگر؟ ہے نا؟ اونوں ڈبل ݙیݨا بھئی توں آیا ہی اس واسطے۔ جیڑھا جشن مناوݨ آئے، جیڑھا وقت دے امام دا نہیں، او پیو دا نہیں۔ آئے۔ کتنا کُ توں ٻولے، کتنا کُ توں ٻولے۔